صدر مملکت آصف علی زرداری ءَ میان استمانی روچ برائے معلومات ءِ رسائی ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ معلومات ءِ رسائی ہمک شہری ءِ بنکی حقے۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ، معلومات ءِ آزادانہ رسائی، شفافیت، جوابدہی ءُ دیمروی داں۔ آئی ءَ زور داتگ کہ ذمہ داریں رپورٹنگ ءُ درستیں معلومات ءِ فراہمی جمہوری مھکمی ءِ واستہ المیں۔ پیٹرولیم مصنوعات ءِ نہاد 1 اکتوبر ءَ چہ یک بر پدا گیشی ءِ گمانے۔ آئل انڈسٹری ءِ ردا پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ 1 کلدار 97 پیسہ ءَ بگر 4 کلدار 65 پیسہ 1 لیٹر داں گیشی بیت کنت۔ بنشون ءِ ردا پیٹرول 1 کلدار 97 پیسہ 1 لیٹر گران بیت کنت، جبکہ ہائی اسپیڈ ڈیزل 2 کلدار 48 پیسہ 1 لیٹر گران بیگ ءِ گمانے۔ کولمبیا ءِ صدر گستاوو پیٹرو ءَ فلسطین ءِ دفاع ءِ واستہ اقوام متحدہ ءَ چہ یک مشترکہ فوج جوڑ کنگ ءِ اپیل کتگ۔ اقوام متحدہ ءِ جنرل اسمبلی ءَ چہ تران کنان ءَ صدر گستاوو پیٹرو ءَ گوشتگ، غزہ ءِ جیڑہ ءِ سرا سفارتکاری بے سوب بوتگ، ہمک روچ معصوم چک ءُ شہریانی سرا بمبگواری بوگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ، مارا چشیں طاقتور فوج درکار انت، ہما کہ نسل کشی ءَ قبول نہ کنت۔ غزہ ءِ سرا اسرائیلی ارشانی رد برجاہ انت۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ 40 فلسطینی شہید۔ درملکی میڈیا ءِ ردا وسطی غزہ ءِ دمگ النصیرات ءَ اسرائیلی فوج ءَ بے لوگ فلسطینی خیمانی سرا بمبگواری کتگ۔ بازیں فلسطینی شہید، نو ٹپی بوتگ۔ گوستگیں 24 کلاک ءَ 140 اسرائیلی ارش ءَ 40 فلسطینی شہید بوتگ۔ اسرائیلی ٹینک ءَ غزہ سٹی ءِ سرا انفراسٹرکچر، ماڑی ءُ ایدگہ دمگ تباہ کنگ بندات کتگ۔ چمن ءِ پاک افغان سرحدی قصبہ اچکزئی قبیلہ ءِ قبائلی راہشون تیرگواری کنان ءَ کوش کنگ بوتگ، جبکہ ایدگہ دو ٹپی بیتگ انت۔ پولیس ءِ ردا صلاح الدین اچکزئی عرف حاجی لالئی چمن ءِ نواحی دمگ ءَ موٹر سائیکل سوار سلاہ بندیں مردماں نشانگ جوڑ کتگ۔ ارش ءَ چہ حاجی لالئی ءُ دو ساتھی ہم ٹپی بوتگ انت۔ کوئٹہ ءَ سیاحت ءِ میان استمانی روچ ءِ مناسبت ءَ چہ ڈائریکٹوریٹ آف ٹورازم بلوچستان ءِ چیردستی ءَ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءِ ہاسیں مہمان ڈی جی خانہ فرہنگ ایران ڈاکٹر ابوالحسن میری بوتگ۔ بلوچستان ءِ ثقافتی ءُ سیاحتی اہمیت اجاگر کنان ءَ آئی ءَ گوشتگ کہ خطہ ءِ دیمروی ءَ بلوچستان ءِ قدرتی ءُ تاریخی دمگاں ہاسیں کرد ادا کتگ۔ جیکب آباد ءَ کشگ بوتگیں ٹیچر نثار احمد دھرپالی ءِ برات اعجاز احمد پریس کلب ءِ دیما پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، ویل ءَ 2 ماہ گوزگ ءَ پد ملزمانانی نشاندہی بوگ ءَ ابید پولیس ملزمانانی دزگیری کنگ ءَ بے سوب انت۔ ایس ایچ او ءَ باز بر گوشگ بوتگ، بلے آ گامگیج نہ زورگ ءَ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، معلومات ءِ رسائی ہمک شہری ءِ جمہوری حقے، ہما کہ شفاف طرز حکمرانی، ادارہ جاتی جوابدہی ءُ عوامی خودمختاری ءِ ضامن انت۔ مزن وزیر ءَ گوشتگ، مروچی باہم دنیا ءَ معلومات ءِ آزادانہ بہاؤ نہ ایوکا شریں حکمرانی مضبوط کنت، بلکیں ریاست ءُ مہلوک ءِ نیام ءَ اعتماد ءِ فضا ہم جوڑ کنت۔ مزن وزیر شہباز شریف ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ دنیا ءَ عزت رسگ ءَ انت، معاشی فائدہ ہم رسگ ءَ انت۔ امریکی صدر مزن وزیر ءَ ہاسیں وڑا لوٹ کتگ۔ فیصل آباد ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ شہباز شریف مزن وزیرے، ہرچ مردمے آئی ءَ گوں گند ءُ نند کنگ لوٹیت۔ آئی ءَ گوشتگ کہ مزن وزیر پنجاب گرین بس بندات کنگ ءَ انت۔ چیئرمین پاکستان کرکٹ بورڈ محسن نقوی ءَ بھارتی مزن وزیر ءَ ترندیں پسو دیان ءَ گوشتگ کہ جنگ ءَ لیب ءَ گوں ہوار کنگ مایوسی ءِ علامتے۔ وتی بیان ءَ محسن نقوی ءَ گوشتگ، جنگ شمئے فخر ءِ پیمانہ انت، گڑا شمارا ذلت آمیز شکست بوتگ۔ چیئرمین پی سی بی ءَ گیش گوشتگ، ہچ وڑیں میچ اے سچائی ءَ بدل کت نہ کنت۔ پاکستان ءُ میان استمانی مالیاتی ادارہ ءِ نیام ءَ 7 ارب ڈالر ءِ وامانی پروگرام ءِ دومی چار ءُ ٹپاس ءُ 1 ارب 30 کروڑ ڈالر ءِ کلائمیٹ فنانسنگ پروگرام ءِ اولی جائزہ ءِ واستہ باضابطہ مذاکرات بندات بیتگ۔ رپورٹ ءِ ردا پاکستانی ڈل ءَ I am F ءِ وامانی پروگرام ءِ سرجم ءَ عمل درآمد یقین دہانی کتگ۔ I am F ءِ ڈل مروچی وزارت ہزانگ ءُ ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوں گند ءُ نند کنت۔ سوراب ءَ چہ آوار جتگیں ڈی ایس پی رفیق مینگل بازیاب کنگ بیتگ۔ زانگ بہ بیت رفیق مینگل جمعرات ءِ روچ ءَ سرکاری گاڑی ءَ ہوار سوراب ءَ چہ آوار جنگ بوتگ۔ ڈی ایس پی مروچی اغواکاراں یلہ کتگ۔ بازیابی ءَ پد مستونگ ءَ سر بوتگ۔ خضدار قومی شاہراہ مرکز کشک ٹریفک ءِ واستہ بندیں۔ غلام رسول چنال نامیں مردم لھتے روچ پیسر آوار جنگ بوتگ۔ آئی ءِ ایف I R صدر تھانہ خضدار ءَ درج کنگ بوتگ۔ کہول ءَ قومی شاہراہ ءِ سرا نندانک جنان ءَ ٹریفک معطل کتگ۔ آہاں لوٹ کتگ اغواکار وہدے دزگیر کنگ نہ باں، روڈ بند بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، غزہ ءَ سال 2023 ءَ چہ برجاہیں ظلم ءُ زوراکی یکشل ءَ بند بیگ لوٹی۔ انوگیں میان استمانی دیوان ءِ درگت ءَ گپ ءُ حوصلہ افزائی۔ لندن ءَ دمگی احوالکاراں گوں گپ کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان جنرل اسمبلی ءَ فلسطینیانی حق ءَ توار چست کتگ، مسئلہ کشمیر ءِ درگت ءَ شریں وڑاں سرپدی داتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ زالبول ونگ مرکزی سیکرٹری جنرل ءُ پیسریگیں باسک قومی اسمبلی روبینہ عرفان ءَ پارٹی ءَ چہ استعفی دئیگ ءِ جار جتگ۔ روبینہ عرفان ءَ گوشتگ، من ءَ بلوچستان عوامی پارٹی ءِ واستہ کار کنگ ءِ اعزاز حاصل اِنت، بلے نوں منی ذاتی نظریات ءُ پارٹی ءِ سمت ءَ واضح بدلی اتکگ، چریشی ءِ سبب ءَ من بی اے پی ءَ چہ استعفی دیگ ءِ جار جناں۔ چیئرمین کسان اتحاد خالد حسین بٹ ءَ وفد ءِ ہمراہ رند ہاؤس ءَ پیسریگیں بنجاہی ءُ صوبائی وزیر سردار یار محمد رند ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ کسان ءُ زمیندارانی درپیش جیڑھانی سرا گپ ءُ تران بوتگ۔ خالد حسین بٹ ءَ دہکان کارانی جیڑہ ءِ سرا توار چست کتگ ءُ تحریک ءَ ہوار بوگ ءِ درخواست کتگ۔ ایشی ءِ سرا سردار یار محمد رند ءَ زہرشانی سرجم ءَ کمک کنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ جعفر ایکسپریس سیکیورٹی کلیئرنس ءُ مرمت ءَ پد واتر بحال بوتگ۔ ٹرین کوئٹہ ءَ چہ پشاور ءِ واستہ روانگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا 23 ستمبر ءَ سپرنٹنڈنٹ بلوچستان نزیک ناشرکاری ویل ءَ ریلوے ٹریک ءُ یک کسانیں پلے تباہ بوتگ، چریشی ءِ سبب ءَ ٹرین سروس معطل کنگ بوتگ۔ کراچی ءَ مروچی ترندیں گرم ءِ رد برجاہ۔ ماہر موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی گیش نمی ءِ سبب ءَ درجہ حرارت 38 بگر 40 ڈگری سینٹی گریڈ داں بیت کنت۔ کراچی ءُ آئی ءِ کشگوری دمگاں موسم جمبریگے ءُ 30 ستمبر ءَ شہر ءِ لھتے جاہاں ہور ءِ گمان اِنت۔